ہشتم اردو اسباق پر مبنی متضاد الفاظ حصہ 3 ترتیب و اسلام فیض الاسلام ضلع پریشد اردو اعلیٰ تحتانوی اسکول سلطانپور۔ رحم و کرم، ظلم و ستم، داخل خارج، محتاج بے نیاز، اسرت عشرت، استاد شاگرد، برباد آباد، مصنوعی قدرتی، کاہل محنتی، کم وقت نیک بخت، بیوہ سہاگن، میکہ سسرال، شرم بے شرمی، قلت کثرت، سزا جزا، معتبر غیر معتبر، کفایت شعاری، فضول خرچی، متفق مختلف، ظلم رحم، خلوت جلوت، پنہاں عیاں، مکاں لا مکاں، زیر زبر، سرکشی اطاعت، روپوش رونما، بدنام نیک نام، ملال مسرت، شاہ گدا، باقی فانی، روز شب، منتشر متحد، سلیقہ مند بد سلیقہ، اصلی نقلی، رفیق رقیب، نامور بدنام، شرافت شرارت، المناک خوشگوار،